هيلو سائين السلام عليڪم. وعليڪم السلام. سائين مان توهان جو فين ٿو ڳالهايان. يار ڳالهه ٻڌ بابا سائين تون روز رات جو فون ٿو ڪرين توهان کي ڏينهن جو ٽائيم نٿو ملي بابا. بابا مونکي بس مونکي پنهنجي موبائل ناهي مڙي پوء بابا ايندو آهي ته وري پوء ان کان موبائل وٺي ڪري توهان ڏي ڪال ڪندو هيم. بابا سائين مانکي هاڻي خبر آ توهان کي شاعري جو شوق آ پر هاڻي جي جي. ڳالهه اها آهي شاعري ائين ناهي ته ڪا گوري وانگر بس ملائي ڪري توهان کي پاڻي ۾ ڏجي ۽ ڦڪي ڪري توهان پيئو. شاعري بابا سائين پڙهبي آ، پاڻ ڪتاب پڙهبا آهن، وڏن وڏن شاعرن کي پڙهبو آ، اسان مير تقي مير پڙهيو آ، غالب پڙهيو آ، اسان بخاري پڙهيو آ، اسان شيخ اياز پڙهيو آ، ذوق ابراهيم پڙهيو آ، توهان پڙهو نه بابا، مون کي توهان پڙهيو آ ٺيڪ آ منهنجا توهان فين آهيو، ان کان علاوه توهان ڇا پڙهيو آ، ڪنهن کي پڙهيو آ، توهان اهو ڪيو نه روز توهان رات جو مون کي فون ٿا ڪيو، ڏينهن جو ملو، ٺيڪ آ توهان ٻڌايو ڀلا هلو ٺيڪ آ هاڻي مان کي توهان فون ڪئي آ تنگ ته ڪيو ٿا ته پر هاڻي مان هڪ منو به توهان کي ڀلا ٻڌايان توهان ٻڌايو مون کي ڪنهن اهو توهان جيڪو آ سو ڇا پڙهيو اٿو شاعري ڪا ٻڌايو. سائين مان کوڙ مطلب ته ڪتاب پڙهيا آهن بهرحال نالا انهن جا ياد نه آهن پر هڪڙو شعر آ اهو توهان کي مان ٻڌايان ها ٿو ٻڌايو شاعري ٻڌايو آ هڪ. ٻڌايو. پئسو لڌم پٽ تان پئسي ورتم گاهه ڀائيجان گاهه ڏنم مينهن کي مينهن ڏنو کير، کير ڏنم امڙ کي امڙ ڏنو لولو، لولو ڏنم ڪانء کي ڪانء ڏنو کنڀ، کنڀ ڏنم راجا کي راجا ڏنو گهوڙو، چڙهي گم چڙهي گم چڙهي گم. چنڊ نه ڦٽاڪو جيئي منهنجو بابو. بابو ويٺو ماڙيء تي گل بابي جي ڏاڙهيء تي. سائين ڪيئن لڳي شاعري؟ الله يار تون ڪمال جو ماڻهو آ منهنجو ايڏو ڪاوڙ جو موڊ هو تو منهنجو موڊ ئي صفا ان ۾ تبديل ڪري ڇڏيو بابا سائين ڳالهه ٻڌ جيڪڏهن توهان جي مذاق جو موڊ آ ته پوء مان اهو اهو مان مائنڊ سيٽ ڪيان مان نه ته يڪي ٻيون ٽيون ڏينهن تان نه نه ڪنٽينيوسلي مذاق نه ٿو ڪيان مذاق ٻيو ٻي ٻيو به ٻڌو سائين ٻيو ٻڌو اي روشن جو اٿو سائين روشن صاحب ها اڪڙڪ بڪڙڪ بمبي بو 80 90 پورا 100 100 ملي ڪا ڌاڳا اڇا کانا کائون گي ڊبل روٽي بسڪوٽ سائين تان کلو ٿا نه منهنجي نٿي وڻي تان ٽوڪيو ٿا مان ڊس آرڊر ٿو ٿيان. اصل ۾ مانکي به اچي ويو آهي نه ياد هڪڙو هاڻي هاڻي جيڪو مان ٺاهيو آهي ڀلا اهو توهان کي ٻڌايان جيڪو مان لکيو آهي هاڻي هاڻي جي رازا هي رازا آهن. واه واه. رازا هي رازا آهن، کارا هي کارا آهن. واه. صابوء صوف ڏنا، ڏني هار پاتا. اهو مان به ٻڌايانو هڪڙي. پٽ ٽپ پک. سائين ڪريو ڇا سائين؟ نه هيء نالي واري مصرع ٻڌائي مانء. اڇا مان مان به ٻڌايانو ٿو سائين. ها جي جي ٻڌايو. هڪڙو دوهيڙو ٿو ٻڌايانو. ها ٻڌايو. جتي پائي جهاز ڏس. اڌ پن سڄو پن، ذرو مائو فل مائو، جليبي. توهان کي اڃ لڳي آ؟ جي سائين. لڳي اٿو؟ ها جي جي. پوء اسان وٽ هليا اچو، حوض ڀريا پيا آهن، ڍڳا ڀري پاڻي پيئن اچ.